دروت و درهبات و سنگت بهارا باز جوانی رنگیه ای بنگپ پسرا گپ جتا ساکواشی وڑیا گپ جتگی مروچی میں بنگپی کے با اسی طرح کا پتران کا نگائیں سکا گرانی بنگپی بلے سکا پر ارزشتیں بنگپی گرانی پمشکا کہ اسی طرح گپ جنگا من یالا سک باز زان تو زانک لوٹی تو بزانے اسی طرح جوانی گپ جت کنے یا ترا سک باز وانگ لوٹی اما مردمان کے اسی طرح گپ جتا آیانی گپم بوانے آیانی کتابم بوانے گڑا تو سکا جوان گپ چت کنے بلے میں کوشش کرنا کہ ارچی مردم سرپد بیتے و سرپد بیتا آئیے گون شما بوشم میں مروچی گیں بونگا پنچوش کے شما سنگت کے دا ساڑی زانت زرمبشت تہا جودکارانی روانی تمردی روان نفسیات گوشنتے یک جودکاری بھی گوں زرمبشتیہ بندوقیں چوشکے بلوچ راجی زرمبشتیں بلوچ آجوئی تحریکیں گوشے بندوقیں مردمہ چنچو روانی تکا پزور و تمرد بیگ لوٹی ما شما دستگو زانیں کہ ای جہد تہا دہانی کچانا بلکہ ہزارانی کچان چھ مردم بیتگن کہ آیا بعضیں درد و دور سگ تک او چا درد و دورانی سگ کا پد ہم آیا زرمبشت یلا ندا تک گو زرمبشتا یکشلا امرا بیتگن انچوش کے چمن پیش بہارا گپی جتگا کہ فیننے گپی جتگی تھی زرمبشت تی بعضیں روانی جیڑہانی درمان انتم چوشنت کے تو وادی کے یک کاری بیگیں تھی چپو چاگردہ بیگیں ترہ تکان سرکان ترہ جیڑگا پرمائیت تو وادی کے گامگی زیرے آئی پا شرکنگا گوڑا ترہ تاہیری رسیتے ترہ وشی رسی بلے ہمیں جو دے تہا باز برت تو بے تاہیر بے اب بے تاہیری ایوڑا بھی کہ تو ڈنی زورا کیے درسینانی دیم پانی کنے پا آیا تو ساڑیے کہ تئی دشبنی تو پیسرا جیڑتا منا گفت با زندانہ بند کا زندانہ منا آزار دا ہرچی کے مردمی گو مردمیا کنگے بلکہ بارہ نجیڑی تھا دراہیں کاراں پاکستانی زورا گون تو کنتے ہیں تو پائیے ساڑیے تو گارو بیگوائیہ ساڑیے ٹک ٹک کر بیگا ساڑیے کپ کپ بھی تی جون شکل دیکھ بھی تو ساڑیے پشتا تی کہول مردم ہرچی بھی تو پا درسن چیزاں تو ساڑیے نہیں ارچی کے گون تو دشمن کنت گیشتر تو آ چیزاں وہ پار کنے سگ گے بلے ہما وعدہ تو روانی جیڑہانی دیم پان بے کہ تو وتی راہا روگا ہے تئی دھوست یا تی ہما مردم کے تو آئیں ہوست دارے آتی ہمرائیا شریں وڑیا آئے گا ساڑی مبینت یا گون تو انچیں کار بے کنا کہ تو دل رنج بے دل پروش بے یا باز برا چوش بھی کہ تو ہما کارا کنگ لوٹے تو ایک برا انچین جاوری بھی کہ تو ہما کارا کنگا سوبند نبے گوڑا تو ڈپریشن نیمگا روے تو وطا تہا ورگ بینداد کنے کہ پرچہ گوما چوش بیگا نہیں ای وعدہ تو گیشتر روانی جیڑہانی دیم پان بے پیشیا علمی ایمان چونیا سکباز برا ایک اب جتا گوشتا کہ میں گوڑا گیشتر سیاسی سنگتاں پا ہمیں گوشک بھی کیا سیاست بکنا سیاسی گپ بجنا سیاسی گپ پدا ہم گیشتر ہمیں بڑے مروچی چی بیتا زکی چی بیتا چی بیگے بلے من گوشان کہ یک سیاسی اما کارکنے ہستیں آئیے ایلکاری باز پوتویں رنگی ابھی بھی آوتی ندان کا ادبہ بزانتے آوتی گوستان کا بزانتے گوستے روچا چی بیتا اشیا شرح سرہ بزانت او آئیے روانی ایلکاری ہم بھی روانی سرا ہم بجان چوش کے شاہزانتی ہے بارہا سنگتا پیشہ گپچا اب فلسفہ ہم بزانتے اے لاتی بنیادی چیزاں کہ اشانی بارہا آئیے زانگ لوٹی آئیے اما کے نصاب جوڑ بیتے ہیں اما کے وانگے آئیے ترتیب استیں شتا ای درست آوار کنی گیا تیو کا اینا کہ تو آئیا سیاسی بنگا پانی سرا سرپدی بھی دے چاگر دے ای لاتی چیزانی بارہ وادی کیا سرپدی زیری تھے او
ندانک یا ادب یا کنچی چیزی کہ تو آیا جو گیشتر وانان بے اترا زندے جتائیں چارگم پیش داری تینگا تو شریں نکان بیوانے شریں شاعری ہم تو بیوانے آترا زندے یا کنچی ندار کی پیش داری تو آئی بارا جیڑے گوڑ تو گیشتر آئی بارا سرپد بیت کنے ما وتی بنگپے نیمگا کائیں کہ چھی لوٹی یک سیاسی جودکاریا اب چیز منچو ردو بند آتا کہ روانی تکتر پوتو بیگا چھی لوٹی پت یک سیاسی یا چونے مردمی ہے بلے معاہدہ سیاسی کارکنانی ابرا کنگائیں پا یک سیاسی کارکن یا روانی تکا وتی تمرد کنگا چھی لوٹی یک کہ لیکہ ہی پوتوی دومی ذہنی تکا تمردیو اوپار پس زور تو بے ذہنی تکا تمرد بے مضبوط بے وہ اوپار کنے جیڑا ہنی تا شور کنک تیسرا جیڑا یت کا تو ادا چونے شوری کنے دستو پاد ترا یلا دیں دستو پاد لرزنت ہاں دل لرزی یا نہ تو ہمیں چو بیدار ہے تی ذہن بیداری ہو تو شعور انچے شوری کنے کہ آ پتو ست مندے شوری بھی گیشتر میسر انچے جیڑا ککم اور ماں باز برا آرنگا شعور کتنا کتا کوشش کتا کہ ما شرن شوری بکنے اور زیت وطا رچا ما جیڑا گیشو گیوار بکنے بل رندہ کہ پدا من اشتگیں میں ذہن آیت کا کہ ایک آر بکتیں گہترا بھلے آوادی میں ذہن میں ہوش آنے آوڑا کار نکا اور چارمی وطی جند سرا بیسا کنک وطی سرا بیسا کنک کہ میں کت کنا او بیسا بنیادہ وطی شاورا کنا کہ میں ایک آرہ کنا یہ منا سوب مندی نہیں ہوگا بے بارتے پنچمی اگر تیسرا روانی تکا زورے بیتے نفسیاتی تیسرا یک زورے کہتے ہیں پریشرے کہتے ہیں کسی طرح زور پر دے گئے آئیے سگگ او چاہ آ جاورا در کپگ وطارا در کنگ آئیے سگگے او پدا چاہ وطا در کن وطا چھو تو در کنے بگیریانی گرودار بودشت درائی مردم تی پلا مرضی نہ کنا سیاستتا من باز برنگ اندہ کہ میں سنگتانی شرے سنگتانی آیال ہمیں بھی کہ دراہیں مردم ترا پلا مرضی بکنا درست طرح بساڑا ہاں یا سنگتی گا پیجن کہ اس پیتی پوچھے وڑا تو بے ترا ہچ ٹیکی پر مبی بطور سے کہ منا اس پیتی پوچھے گندے کہ مردم گرا کان اچھو تورسی گدا ٹیکی پر مبی سیاستتا چوش نبی سیاستتا باز مردم است بیانت کہ آنتی گپ دوست نبی بھلے تو سما کرنے کے منوتی گپ چنے گی چونا تو ہم آئینی گپا نادوست کنگ ہے اور تو بھائدوتی گپا بجنے تو کہ وتی گپا جنے اور رومب کنا تی گپے بگیری کنا اور آتی گپا پروشاں اور ترا باز مردم چیوا کان اور گو تو ناشائستگی گپ جان ترا اشانی سگگے ہم بودشت بھی شن گرودارے ہم بودشت بھی بیتے اگر تی جندے گلے تہا ہمیں بڑی بگیری اتکگاں کٹیٹا اتکگاں ناسیلی اتکگاں تو آیا گرودار کتبے کنے اب تمہیں سکا جوانی چیزیں دربرگے درچے برجائی تو اگر گندی یک مرد میں بوشی کہ من دربرتا گرد چما روچا چرند آئیے ناپوتوی بنداتوی آگوڑا ناپوتو بیان بھی اگر یہ ایگوشت کہ ما ہمیں چو دربرتا کہ چھ دو گیش من دربرگی نہیں من دو سینا زانا گوڑا بزن امودا ہوشتی تیون دیم روی لکا ترا یکشلا وتی دربرگے درچ برجا دارگی جہاں تہا نوک نوکی مٹی آئے گئے چیز باز مٹ بہ گئے چش مٹ بہ گئے کہ معاشمہ گمان نہ کریں من بری بری سنگتن گپ چل ماشا درسی چیز مت بیتے منی دلا پورو موٹر سائیکل انجن مٹ نبیتا اشیتا اچرنگی مٹی نہیں آئے گئے منچو جیڑتا اشیتا باز ان چیز کم باز منگ مردموشا یہ چیز مٹ بیتا یہ ات کا نوکی چیزیں بلے چو سک دیرے تو کچھ ایسا یکی دروشمائی وہ ہمیں وڑائیں میں گورا دیگے وہ موٹر سائیکل نویتا بل میں گیشتر ہونڈا دیستا بلے راستی اشیں کہ دنیا اتی تہا بازیں مٹی آئے گا ماں ہما جاگاں چیزاں چار گئیں بگن دے او دا میں زین امین چو بندے کہ ماں نزانا گئیں کہ چیز مٹی بیتا گا ماں وطارا نوک کنگا ساڑی نہیں او میں ہما آیالیں ہاں کوہنے پدمنتگیں اما ہمیں سرپد بے گئیں سجن جہان پدمنتگو ہمیں رنگا اونڈا موٹر سائیکل انجن پیما ہوشتا تھا بلے نا جہان ہما جاگا کہ ما جیڑگا نہیں ہما جاگا دیم روی کنگا نوکترین گپی شیں کہ
डीप सीक नामे यक तुमको वेबसाइट जोड़ बीता ये वेबसाइट आर्टिफिशियल इंटेलिजेंस कोठे ओशमंदी या ओश मसनवी के वशन थी आइए बुनियादा जोड़ कनक बीता वो हमारा रोचा कि ये देमात का चीन गुशी के मन ये शश अरब डॉलर जोड़ कुता और अमक चीना ये जोड़ कुता इसे जोड़वाएगा पाद जहाँ ने तहा मजने मजने के शिरकत हस्ता आयानी अर्जश्त कपता आयानी अंचु अमिचु बाज अर्जश्त कपता कि कसिया $50 तावान कुता कसी ये अर्जश्त 25 सदी कपता जालो सक बाज हैं आवश्यक माँ इंचो ज़र अर्च करने गए जोर जने गए ऐसा सक्का जित या कंचिन चीज़ें ऐड कुता कि गुम देम पदी मी कना और चम्मारा ची देम आ रहा और आधे के मर्दम के हमें ये चीज़ें तहा सरमायाकारी करने का भी तो आया होती दस दाश्त तक के माशिया ता सरमायाकारी करने मारा पा तावान भी अंचो सजी दुनिया या गुजरां पच लर्ज़ ता गोई चीज़ें जोड़ करने का वहाँ मैं दे मचिए यक तंद जाए मरुची बीएसओ आज़ादे दर्शानियत का सक्का जवानी दर्शाने आयमी 12 गोशगाएं के बायद नोदरबर बुआन अंते आवतारा तकनीकी रदा पोता हो जानकार बिकना मरुची ओशे मसनवी या आर्टिफिशियल इंटेलिजेंस से बारी गई कोठे ओशमंदिये बारी गई तो पश्त कपे मरुची पश्त कपते के बांधा तो नरसेगो तरा मरुची वतरा अमरा कने की दाके तो चुना तो पश्त कपते अमाया के जोड़ को था नए तो रंदगीर है मतलब रंदगीर हम कम मुखी वतारा गोती गामा तेज बेका पश्त मका इसे वशंती के ई हम विचार म पेशा गो कि मैं गोरा मर्दम हमें सरपद बा नफसियाती तका के तो गप चन गए या रवानी तका तो गप चन गए गोड़ा ती जिंदे यक बारी अंगू बंदूकी बरे ती जिंदे दुरसिन चीजन चो पेड़ा हा गए तरा गुश गए के तो ची कने तो नोक बे गुड़ा तो आदगे द्राहिम पदमंतगिन चीज़ा हम यला दयान कने तईता यक नूकी कहते